السلام علیکم سنگت خیر ہے ٹھیک ہو صحت طبیعت ٹھیک ہے امید کرنا تسا بالکل چس جے سو تے الحمدللہ تو پہلے ہی دسیا سے ملی عید دے کپڑے کھن ہے ہن 1200 دا سوٹ کی تے ایتان سچن سے ہن سلائی پوچھ دے پے 1700 ارے او ریٹ لسٹ اورے ہوئی تے ہوئی اے دے دے پے ہن سب کو ہے کہ دے سب کو پہلے دسیا سے دردی کو ہے کہ دا سب کو کرایہ دے پیسے دے اسا گھر وچ سوٹ تو پا تڑا جانے کم پہلے دے چلی سی ہن ای ہے دے ہن 1700 روپے سلائی دیوار کی دے 600 روپے حال اتے ہے جو نے دے السلام علیکم سنگت کی میں حال ہے ٹھیک ہو سٹ طبیعت سے ٹھیک ہے امید کراں ٹھیک ٹھاک تے چس جو ادا ان لوگوں کو پہلے پتہ بھی ہے ہن پہلی دفعہ کہہ نہیں سٹن ہے گنے چوتھی دفعہ سٹن ہے گنے ہاں باقی جو آ گئے گدا ماشاء اللہ اتنا بدا کپڑے آخری آخری سیدھے بھی پی بھی گال کہیں ماشاءاللہ دا ایک بندے دا چار چار سوٹ نے دے سارے نکتے لا تن اللہ پتہ ہے پین ہاں یہ چرے ہیں صحیح کیا اکھے جن لوگ ہیں وہ ایسا ہی ہوندا چار چار ایک کپڑے نا بل ہے پے پرچی پڑھ دے پین دیکھو جیسے 500 روپے ندین گلو صاحب صحیح ہاں 9400 روپے صرف کشے گئے جی ندیم خوجا 470 امید ہے شیر عبداللہ دے 6000 روپیہ 400 ملک روف دے 6800 روپیہ 900 روپیہ میں سمیں فری کاس لگا پائیں کہتا یار کل لفظا کل لفظا استاد بنے بڑے 3000 کپڑے کی نظر 20000 دے یہ کیرا 600 دیوار ہے مہینے لوں 18000 روپیہ باقی غیر ہے گھر والے بھاگو کہ میں سنتا پیتا بنا میں دوا کے اللہ والے سے گلو صاحب خیر ہے تا بے ہوش میں نا مراد تے نہ سنبھال سکدا تھا نہ پے پروا دیو ابا دیو دیو ہن ہاتھ مارو دا دڈو دا ہوا لو جے بے مو یا لپا مرے نے نہیں ایڈی با نکرے بالے دے ہتھ لے زمین تے اللہ ہی مگا ٹائی نے سارے کپڑے لاتن تا ہن سچے نے بینے میری چو یا نہ چو میں کپڑا وڑے چاونا اے نو والا سویرے بات گلے نے وجوان تو اصل ہے بندے تے جوے خطرناک ہے تسا بولے بلے والی شلوار ہوندی او دوے سی واکھ سی بلے والے تو تے کہن نہیں تیرا رے یو رولا میں چڑھا وے بندے ہو لے اوتا کتو نے دی ادا چا برا چا پر ادا پر لڑے لڑے جھت پہنچے ہی استاد اجازت دے جوان نہیں میں نکل لے ہم والے تک کوئی ٹر گیا تھا ٹنگی پہ ہر شہ کیوں ہاں کپڑے کپڑے بدو کہ کتنے پیسے لگے ٹوٹل اچھا
ما يحتاج ما ما يحتاج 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 هيك كيتا بيت ديا بيا وجد هيك كتا وين شاطي هاي هيك هو كده ما هي كده مرة هاي تاني أبو تره لا كيا هون أنتو فين أبان جوان دبوت ما هو كان ده هو تواصلني ما فينا تام هذي هون غرماني شوبينج سنتر تاعه بدن هلا دل لگی پینی کوئی والا کام تا کرو تو وے تی وے چھڈیا کہنی عمرو تلے دے کہنا لا جير شك هنده بقى او گينو برا تي رائٹ بول لا کام نہیں تھا ماشاءاللہ پاور فل چاگدن اے بس ہن جان بیل پے کرنا پے دلے پے بس گڈ لک او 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 چابی میرے کول اور لو صحیح ہا گے تے کم ہلا ہاں بھرا آ دیر تے نہیں پئی ہے هذا بيماني كارد جاي هذا جلو نا هالي كارد بس جلده بس